السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مٹھے من بھاوݨے سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ امید کریساں میرے سوہݨے بھرا سارے بالکل ٹھیک، خیر دے نال خوبصورت انجوائے کریندے پئے ہوسن۔ کوئی اپݨے وطن تے، کوئی پردیس دے وچ، کوئی اپݨے دیس تے، کوئی دبئی، کوئی سعودی، کوئی اٹلی، کوئی امریکہ۔ اور میں کمال شفقت انہیں سڄݨیں دی، ساݙی خاص کر سرائیکی پٹی دے جتنی سڄݨ ٻاہرلے ملک وچ ٻہہ کے ساݙے یوٹیوب چینل، ساݙی سرائیکی ثقافت دے پروگرام اپلوڈ کر کے، ڈاؤن لوڈ کر کے خوب انجوائے کریندے پئے ہن۔ جے جے ویلے ٹک ٹاک تے کوئی سڄݨیں ناں ݙیہدے ہن، جھمراں پاتی کھڑن، پچھے پنڈال سجائی کھڑن، ولا دل خوش تھیندے کہ ٻاہرلے ملک دے وچ ونڄ کے اپݨی اماں ٻولی کوں نوھے بھلیے، جیڑھی گود دے وچ ٻولی سکھیا ہوئے سرائیکی۔ اور ہوں حوالے دے نال سڄݨیں دی خدمت دے وچ اڄ ہک سوہݨا جیہاں بیٹھک سجائی ہوئی ہے، سوہݨا جیہاں پروگرام بݨایا ہویا ہے۔ او وی اپݨے تمام سڄݨیں، پردیسی سڄݨیں دے واسطے کہ جیڑھے ساݙے پاکستان توں ٻاہر پردیسی سڄݨ اپݨے گھر توں، اپݨے چولہاݨے توں دور، اپݨے تنور توں دور، اپݨے اماں تے ابے توں دور ونڄ کے ٻالیں دی چوڳ اتے ٻچیں دی روزی کٹھی کرݨ سانگوں دبئی سعودی دے وچ ٻہہ کے سوہݨے سوہݨے پروگرام انجوائے کریندے پئن۔ اور ایویں ہی اپݨی ہک سوہݨی جئی کچہری سجائی ٻیٹھوں، جتھاں کہ ساݙے کول اڄ موجود کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پیا ہوسی، پڳ والا جوان۔ ہاں، اے چاچا کھل پئے۔ چاچا ٻہوں مہربانی، ݙیہدے پئے ہو پڳ والا جوان، ہمیشہ میݙے یوٹیوب چینل دے اتے ݙیہدے ہو۔ آپ تک ٹی وی، وسیب دی آواز تھی ڳئی، اسد ٹی وی اور راجو ٹی وی اور ملک آصف لانگ سرائیکی کلچر تے ہمیشہ ایں جوان دا پروگرام آپ ݙیہدے رہندے ہو۔ بالکل تعارف دے کوئی محتاج کوئی نہیں۔ اور جے جے ویلے یوٹیوب تے ونڄو، ٹک ٹاک تے ونڄو، سنیک ویڈیو تے ونڄو، تاں تقریباً تہاکوں پہلی توں ݙوجھی ویڈیو استاد محمد علی ملنگ صاحب دی ملدی ہوسی۔ جی ہاں، اے پڳ والا جوان ٻیٹھے اور سوہݨا جیہاں ورتاوا ورتیندے۔ چوک قریشی دے اتوں ساݙے کول، ساݙے علاقے جلال پور پیر والے دی دھرتی دے اتے آپ کو ملک ثقلین احمد لانگ اور ڈاکٹر مختیار بلوچ صاحب، خان فیاض خان بلوچ، ملک یاسین لانگ صاحب اور نوکر نیاز مند تہاݙا خدمت گزار ملک آصف لانگ اور تساں سبھے دل دی اتھاہ گہرائیں نال استاد محمد علی ملنگ صاحب کوں آہدے ہیں ست بسم اللہ جلال پور دھرتی دے اتے۔ اور ایویں انہاں دے نال سوہݨے سوہݨے ہک ٻال ٻلوڑا تے ڳڑ دا روڑا۔ ہاں، ݙیہدے ٻیٹھے ہوسو، ڳڑ دا روڑا کھل پئے جوان، آہدا ہوسی بھئی چاچا چنڳیاں ڳالھیں کریندا ٻیٹھے۔ والیں دی ٹھیک ٹھاک جوان ٹہر بݨا تے کالا سوٹ پا کے سڄݨیں دی خدمت دے وچ استاد محمد علی ملنگ صاحب دا ݙوجھا شاگرد، پچھلے ݙیہاڑے تہاکوں ہک انہیں دے صاحبزادے سانول سئیں دا پروگرام ݙکھلایا سے اور ایویں اڄ ہک نواں تحفہ اور نواں ٹیلنٹ گھن کے ساݙے کول جلال پور دھرتی دے وچ لنگھ ہن۔ آپ کوں ویلکم آہدے ہیں، ست بسم اللہ۔ اور ایویں ڈھول دے اتے سوہݨا جیہاں ورتاوا ورتیندن، ہمیشہ ݙیہدے رہندے ہو۔ ہاں، راجو زوار امداد صاحب، میں انہیں کوں دل دی اتھاہ گہرائیں نال ویلکم آہداں۔ اور ساݙے نال خان فیاض خان دے نال سوہݨا جیہاں ناں فیاض خان صاحب، واہ واہ، کمال سئیں۔ او وی ڈھول دے اتے سوہݨا جیہاں ورتاوا ودھیندن۔ اور نال جیڑھی اے پلیٹ ݙیہدے پئے ہو نا، کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پیا ہوسی، جیندے وچ پلیٹ ٻہوں قیمتی ہے۔ ہاں، ایندی استاد محمد علی آہدے پلیٹ وݙی قیمتی ہے۔ اور میکوں تاں قیمتی ہی لڳدی پئی ہے کہ ہیں پلیٹ دے وچ سموسے، جی، جی۔ پکوڑے، اور ایندے وچ بریانی کھاندوں۔ اوک چوک تھی ونڄے تے چاول گھندے ہیں جا۔ ہاں، قل خوانی دے اتے۔ چس آندی پئی ہے اسی سڄݨیں کوں۔ ساݙا قل خوانی نال کوئی واسطہ نہیں، اساں خوشی دے لوک۔ ہائے، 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 اللہ تہاکوں سلامت رکھے، اللہ کرے ہمیشہ ایویں ہسدے تے وسدے رہو۔ اور ملک ثقلین احمد لانگ صاحب ایں کچہری دے میزبان، سوہݨا جیہاں ورتاوا ورتیندے پن، انہیں دیاں محبتاں ہن، اساں انہیں دے وی دل دی اتھاہ گہرائیں نال مشکور اتے تھورائت ہیں۔ ساݙے نال ہمیشہ ویلے پویلے ساݙے نال ڈھڳ ساری سپورٹ کریندن، اسد ٹی وی، راجو ٹی وی اور آپ تک ٹی وی تے تہاݙا نوکر ملک آصف لانگ۔ ایں چینل کوں ضرور سبسکرائب کریسو، ٹلی کوں ٹݨکا وی ݙیسو۔ ہاں، ٹلی او جیڑھی چاچے رحیم بھائی دا گھٹا پیندے، چاچے کریم بھائی دا کٹا پیندے، سوتر خدا بھائی دی بھوری منجھ پیندی ہے، اتے سوہݨے سوہݨے چاچے اللہ ݙیوائے دا گدرا ݙاند پیندے۔ آؤ ول چلدے ہیں پروگرام والے پاسے، کیونکہ ٻٹے شٹاں لا گھدے سے، حال حویلا کر گھدے سے۔ تساں وی کھل پئے ہوسو بھئی لالا آصف، چلو، کہیں نہ کہیں طریقے گپاں سݨویندے۔ تاں میں ہک سڄݨیں دے ناویں ہک ݙوہڑا کریساں، اور او فرمیش استاد محمد علی ملنگ صاحب کول وی ضرور گزارش کریسوں کہ اللہ کریسی ساکوں سݨویسی۔ اور سڄݨ جیڑھے بے وفا ہن نا، انہیں دے ناویں ہک ݙوہڑا کریندے پئے ہیں۔ اور اے جھیں ٻال ٻلوڑے جھیں نویں نویں جیڑھے نینگر نوجوان ہن نا، ہنہیں کوں وی اے ڳالھ سمجھیندے پئے ہیں جو کل گھر دا ہک ہک تھاں چاتم۔ واہ واہ، واہ واہ، واہ۔ کل گھر دا ہک ہک تھاں چاتم، تھاں چاتم تھاں وچ توں ہاویں۔ جلال پور دھرتی دا سوہݨا جیہاں شہر سئیں وزیر کچالا صاحب دا کمال ݙوہڑا میکوں ڈھڳ سارا پسند آندے اور میݙا ہک فیورٹ ݙوہڑا جو کل گھر دا ہک ہک تھاں چاتم، تھاں چاتم تھاں وچ توں ہاویں۔ اوئے میݙا ناں آئے توڑے جیجھاں آئے، میݙے ناں دے ناں وچ توں ہاویں۔ جو سک لیکھ وزیر ہئی لیکھ ساݙے، چلو سکھ دی چھاں وچ توں ہاویں۔ اوئے ہاں ساڑیئی ہاں دا مسئلہ نی، ارمان ہاں اچ توں ہاویں۔ تساں چینل کوں سبسکرائب کریسو، ٹلی کوں ݙیسو چا ٹݨکا، آپ تک ٹی وی، اسد ٹی وی اتے راجو ٹی وی تے تہاݙا نوکر the channel تاں تہاݙے ذہن دے وچ ہوندے۔ اساں چلدے ہیں استاد محمد علی ملنگ صاحب کول، ایویں کوئی حال حویلہ گھننے ہیں، گزری وہاݨی گھننے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ملک صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک ہے سئیں؟ ہک دفعہ ول جلال پور دھرتی تے ویلکم سئیں۔ جی سئیں، انشاءاللہ سئیں، جتنی سنگت ساتھ ملک صاحب تساں جیندے وے، اتنی تے آندا ونڄݨ ساݙی مجبوری ہے سئیں۔ واہ جی واہ۔ ساݙے بھرا تے تھیو، تہاݙے کمال محبتاں جو ساکوں اتنا پرپوزنگ کریندے وے، تہاݙی مہربانی ہے، یاد کر گھندے وے۔ سئیں، اے شکریہ ادا استاد محمد علی صاحب، انہیں ویوریں دا کرو جیڑھے ٻاہرلے ملک تے ٻہہ کے، وسیب وچ ٻہہ کے ساݙے چینل آپ تک ٹی وی، وسیب دی آواز، اسد ٹی وی اور راجو ٹی وی، ملک آصف لانگ سرائیکی کلچر کوں ݙیکھ کے ولا انہیں جیلے سوہݨے سوہݨے تلو کمنٹ بھرکیندے نا، ساݙا دل اچا تھیندے، ساݙا دل کریندے ول استاد محمد علی صاحب کوں تکلیف ݙیوں اور انہیں لوگیں دا شکریہ ادا کریسوں تاکہ انہیں دا جیویں ساݙا دل وݙا تھیندے اور ݙیکھݨ والے سڄݨیں دا وی دل ایویں وݙا تھیوے کہ استاد محمد علی صاحب وی ساݙا شکریہ ادا کریندے پن۔ سئیں، میں تمام دوستیں دا شکریہ ادا کرینداں سئیں، سعودی آلیں دا، دبئی آلیں دا، اٹلی آلیں دا، کہ غیر ملک جتھاں جتھاں ہن، نوکر کوں پرپوزنگ کرن، سݨدن دل لا کے۔ میں انہاں دا کمال کمال مشکور ہاں۔ اور آصف لانگ دا، ایویں ملک صاحب ہوݨی دا، ساریں دا، دوستیں دا شکر گزار ہاں۔ میݙے سعودی توں رہݨ والے دوست جتنا وی ہن، کنہاں دا ناں چا وی نہیں سڳدا میں، ناں آندا وی نہیں۔ معذرت نال آکھسن بھئی نظر خان کوں چائی ٻیٹھے، احمد خان کوں چائی ٻیٹھے، ساݙا ناں نہیں گھدا۔ آصف لانگ کوں چائی کھڑے، علی اکبر کوں چائی کھڑے، ساݙا ناں نہیں سی گھدا۔ تے میں معذرت نال آکھساں بھئی تمام دوستیں دے میݙے دل دے وچ اوویں جگہ ہے جیویں آصف دی ہے، جیویں ملک صاحب دی ہے، ایویں سارے دوستیں دی جگہ میݙے دل دے وچ۔ مجبور ہاں، تہاݙا ناں میکوں نہیں آندا۔ جے کمنٹ دے وچ ناں اپݨا ݙسا ݙیسو تے آندے پروگرام تے ضرور گھنسوں سئیں۔ ہک ڳالھ ہی کائنی سئیں۔ ہاں جی ہاں، بالکل استاد محمد علی صاحب سوہݨا سوہݨا پیغام ݙیندے پئے ہن اور واقعی ڳالھ ایویں ہے کہ جیڑھے ایجھے لوگ ہوندے ہن، انہیں دے دل دے وچ تاں سڄݨ ڈھڳ سارے وسدے ہوندے ہن، لیکن ناں دا پتہ کوئی نہیں ہوندا۔ او انہیں وی معذرت کیتی اور میں وی جتنی سڄݨ ساݙے پروگرام ݙیہدے ٻیٹھے ہو، تمام کول معذرت کریساں۔ اچھا استاد محمد علی صاحب، اے ݙسیسو کہ سعودی دے وچ، دبئی دے وچ خیر دے نال عید دا چندر اور رمضان المبارک شروع ہے، عید دا چندر ݙسی، عید دے اتے کوئی پروگرام؟ میرا دل کریندا پئے، ملک ثقلین احمد لانگ صاحب نال وی میٹنگ تھئی ہے، ڈاکٹر صاحب نال وی، اور عید دے اتے، عید توں تریجھے ݙینہہ بعد عید ملن شو دا ہک پروگرام کریندے پئے ہیں۔ آپ ساݙے نال کتنا تعاون کریسو؟ جئیں جوڳے اساں ہیں، کمال محبتاں ساݙے دوستیں دا، میݙے بھراویں دا، ملک ثقلین لانگ صاحب دا، ملک آصف لانگ صاحب دا، ایویں ڈاکٹر صاحب ہوݨی، کیا کراں، میں تے ہݨے نال ہی گناہ تھیندا پئے، میݙی کنڈ دے پچھوں ول ٻیٹھے سئیں۔ تے لیکن 100% کوشش کریساں، انشاءاللہ میݙے کنے جو کجھ تھیسی، میں وعدہ ہے میݙا، میں حاضر تھیساں اور ضرور جو پروگرام رکھسو اوندے حصہ دار میں ہوساں، تہاݙا نوکر۔ جی بالکل، استاد محمد علی صاحب سوہݨا پیغام ݙتے اور میں وی سڄݨیں کوں ݙسیندا ڄلاں، کیونکہ عید دے اتے ڈھڳ سارے سڄݨ وطنیں والے پاسے، گھریں والے پاسے، او چلہاݨے یاد آندن، او تنور یاد آندن، او چلہیں یاد آندن۔ تے سڄݨ پردیس اچوں وطن دے اتے آندن اور تمام سڄݨیں کوں انشاءاللہ ٻہوں جلد ہک سوہݨا جیہاں بینر وی ݙیکھݨ کوں ملسی اور ہک پوسٹ بݨا کے سڄݨیں دی خدمت وچ پیش کریسوں اور آپ دے تعاون دے نال انشاءاللہ عید ملن شو، عید توں تریجھے ݙینہہ بعد دا وی ہک پروگرام تشکیل ݙیندے پئے ہیں، جتھاں ثقافتی پروگرام ہوسی، سرائیکی فنکار، سرائیکی گلوکار ہوسن، جیندے وچ خاص تعاون سئیں خان فیاض خان صاحب، ڈاکٹر مختیار، ملک ثقلین احمد لانگ صاحب تاں چیف آرگنائزر ہوسن سئیں، مالک ہوسن، اور ایندے وچ میں نوکر وی اپݨی نوکری پیش کریساں۔ ایویں سڄݨیں کوں تکلیف ݙیسوں۔ کانڈھا تھی ڳیا، آؤ پروگرام والے پاسے چلدے ہیں، کیونکہ حال حویلے دے توں تنگ نہ تھئے کرو، ساݙا دل کریندے کہ تہاݙے نال حال حویلہ کروں، کیونکہ تساں تغاری چائی کھڑے ہوندے ہوئے، بیلچہ چائی کھڑے ہوندے ہوئے، جس ویلے استاد محمد علی صاحب دی مرک لڳی کھڑی ہوئے، بین دی، آہا، لارا لڳا کھڑا ہوئے، پچھے تغاری بیلچہ بھل ویندے۔ ہائے، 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 رات والے میل اچ سارے لوگ سوہݨے ہن، وت ایہو کجھ آہدے کھڑے ہوندے وے۔ آؤ ویلا نہیں سے کھنیندے، استاد محمد علی صاحب کول پچھدے ہیں کہ اڄ پردیسی سڄݨیں واسطے کیڑھا گیت نواں نکور چا کے سڄݨیں دی خدمت اچ پیش کریندے پن۔ السلام علیکم دوستو، حال احوال تہاݙے سامݨے ہے، میݙا بھرا ہے، لیکن اساں آپ وی پتہ نہیں تہاکوں نہ ݙیکھݨ دے وچ پردیسی آپ کوں معلوم کرینے۔ جݙݨ سڄݨ ساتھ ساݙے آویسن، ساݙیاں اکھیں ٹھر پوسن۔ اوں آکھے ہے زندگی چار ݙینہواریں دی، توں عید منا، اساں رو گھنسوں۔ تے اساں مہربانی کریندے بھئی تمام دوستیں دے کمال شکریہ، مہربانی کریندے۔ میݙی اڄ دلیل تھئی ٻیٹھے بھئی عید آوݨ تے ہے۔ واہ واہ۔ تے کوئی عید دے بارے دوستاں کوں کوئی سکھاؤں تے میݙا ہک یار ایویں رسیا ودے۔ تساں ایویں مہربانی کرو۔ تے بس ایویں ڳالھ کوئی کائنی ہوندی، ایویں رس پوندے۔ تے اوندے بارے ایویں تہاکوں ڈھولے ونگاں پوائیں عید تے۔ میں تہاکوں ایہ سݨویندا پیاں سئیں۔ کمال محبتاں۔ کیا بات ہے سئیں، سوہݨیاں ڳالھیں کیتے نے، مٹھیاں ڳالھیں کیتے نے۔ اور جیڑھے سڄݨ، یاریں والے سڄݨ ہن، ہک دفعہ ہاں دے کنگرے ہل ڳئے۔ ہاں، کیونکہ ڈھولے ونگاں پوایاں عیداں تے، او ونگاں وی پویندے ہیں، نال جھمرے دا پڑ وی لیندے ہیں، اور سڄݨیں کوں اڄ دا پروگرام وی سݨویندے ہیں۔